اے کپدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں اویس لاشاری، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اویس لاشاری ولاگز۔ روز تیار ہے، علی حسن تیار ہے۔ ہݨ اتھوں نکلدے پئے، انشاءاللہ انہاں کوں سکول چھوڑینے، اوندے بعد واپس آنے، دھاندے دھونے تے ولدے ہک جا تے نکلدے پئے۔ ویندے کتھاں پئے؟ میرے دوست ہن نعمان شاہ، انہاں دے والد the death تھی ڳئی تے اڄ انہاں دی قل خوانی، او قل خوانی وی اٹینڈ کریسوں انشاءاللہ۔ اتھوں جیڑھے کم کار ہن او وی آپ انشاءاللہ کریسوں، کیونکہ نعمان ساݙا بھائی ہے۔ تے اڄ دی ساری روٹین تہاݙے نال شیئر کرݨ والے۔ اڄ دا ولاگ سٹارٹ کروں پئے، چینل کوں سبسکرائب کر گھنو تے شروع کرنے مزیدار ویڈیو۔ الحمدللہ، الحمدللہ دھا کے تیار تھی کے صافا وی چا گھدا میں تے ہݨ میݙے کزن آندے پئن، انہاں دے نال انشاءاللہ نکلدے پئے ہیں اڈا حسین شاہ تے۔ صافا ایں واسطے چائی وینداں کیونکہ ساݙا نیڑ ملتان روڈ نا ٹوٹل the total پٹا پئے تے ساری اتے دھوڑ مٹی ہے تے ویندے نواباں دی طرح جلے اتھاں لہندے ہیں تے سارے بھوت بݨے ودن۔ ایں واسطے اوں روڈ تے جلے چڑھسوں منہ کڄ گھنسوں انشاءاللہ۔ سامݨے ساݙا ٹریکٹر چلدا ودے، چاچو ہوݨی گانا وی چلائی ودے تے اپݨا ہل وی مریندے ودن۔ نعمان بھائی دے والد دے جنازے تے وی میں ڳیا ہامی، میں تقریباً 1 گھنٹہ پہلے اتھیں پہنچ ڳیا ہامی تے میں ولاگ نہیں بݨایا، کیونکہ یار ہر چیز ولاگ ہی نہیں ہوندی، کجھ احساسات وی ہوندن۔ خیر ہݨ جیویں ویندے پئے اپݨی روٹین وائز ولاگ وی بݨیسوں انشاءاللہ، تے اتھوں دے جیڑھے کم کار ہن او وی ݙکھیسوں تے کتنی عوام آندی او وی تہاکوں ݙسیسوں، کیونکہ او ہن سید گھرانے توں تے انہاں دے مرید تے آنڈھ گوانڈھ دے جیڑھے لوگ ہن ٻہوں زیادہ آوݨے۔ خرگوشاں کیتے گھاہ سٹیندا پیاں۔ ہݨ اے نکلسن تے کھاسن۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی۔ اساں تریہاں دے نقاب تھئے ہن، میݙا چیک کرو، انہاں دے چیک کرو۔ بیوٹی روڈ تے ویندے پئے ہیں، اتھاں جیڑھا بندہ سانولا جیہاں آندے نا، چٹا مکھݨ تھی کے نکلدے۔ چوک منڈے نا۔ ہاں۔ چوک منڈے، جیڑھا بندہ نا اپݨا نک لکا گھندے۔ او پتہ کیوں؟ دھوڑ جو ہے۔ دھوڑ جو ہے، تے روڈ تے چیک کرو تے اساں یکے مولا ماری ودے ہیں تے خیر خیر نال پہنچدے پئے، اڳلی ڳالھ نہ ݙسیندا۔ وچ والی ڳالھ نہیں ݙسݨی۔ ہاں، وچ والی ڳالھ نہیں ݙسݨی، اساں ویندے کیویں پئے۔ چھنڈکو، چھنڈکو۔ حالے میں اپݨے کپڑے نہیں چھنڈکے۔ ہݨ پہنچے کھڑے اڈا حسین شاہ دے سامݨے اڈا ہے تے اتھاں منہ دھوندے پئے، جلدی دھو تے نکلو سدھے۔ ہوئے ہوئے، جیڑھے حال اساں پہنچے نا، الحمدللہ۔ دعا کرو کہ اللہ پاک میری اماں کوں ہدایت عطا فرماوے۔ اور میرے تے تہاݙے آقا مولا امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام نے اللہ دی بارگاہ دے اندر ہتھ اٹھائے، دعا کیتی نے۔ اور 2، 3 منٹ رہندا نہ سئیں، تساں غصہ نہ کرو، سبحان اللہ فرماؤ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وسلم۔ الحمدللہ گھر پہنچ چکے ہیں تے ٹائم تھیندا پئے وے پورے 1 دا۔ تقریباً ساکوں ادھا گھنٹہ لڳا ہوسی آندیاں تے جسم نا جمپاں دی وجہ توں چکنا چور تھیا پئے درداں توں۔ تے ہݨ کجھ ریسٹ کریساں، میں کپڑے چینج کر گھدے ہن، ہݨ بیڈ تے سم کے لازا ریسٹ کریسوں، لتاں سدھے کریسوں، اوندے بعد تہاݙے نال مزید اڳلی روٹین شیئر کریسوں، ساݙے نال جڑے رہوائے۔ اتھیں پیپ کول آئی۔ اے پاݨی دے وچ آندی سدھی اتوں تے۔ اے پاݨی نال جھٹکا مرے، ݙکھائے، ݙکھائے۔ اوئے اوئے، سین وݙا نہیں بݨا۔ اے پاݨی کتھوں تک اے اتھاں آئی ہے۔ او نکلی اتھاں۔ او ݙیکھو، ݙیکھو، ݙیکھو۔ او ݙے ݙے۔ نہ، نہ، اے ݙے ݙے۔ بس میں تیرے نال ٻلیندا ہی نہ۔ توں میکوں نہیں ملا، میں تیرے نال نہ ٻلیندا۔ بس نہ ٻل، تیرے نال میں نہ ٻلیساں۔ میں اسد دا بھائی ہاں بس۔ کتھے ویڈیو بݨی کھڑی؟ کوئی نہیں بݨدی پئی۔ ݙکھا ول۔ کوئی نہیں بݨدی پئی، اے ݙیکھ۔ اے ݙیکھ، کوئی نہیں بݨدی پئی یار۔ او کوئی نہیں بݨدی پئی۔ توں میکوں ملا نہیں، بس میں تیکوں نہ ملدا۔ توں میکوں نہیں ملا۔ او کوئی نہیں بݨدی پئی۔ میں ہݨے گھر پہنچاں تے دستی ابو دی کال ہے کہ تیار تھی ونڄ، اساں ویندے پئے ملتان ہسپتال دے وچ۔ ہسپتال دے وچ کیوں ویندے پئے ہیں؟ ساݙے چاچو دی نا طبیعت جیویں کہ تہاکوں پتہ ہے خراب ہئی، تے ہݨ ڈاکٹر کوں اپوائنٹمنٹ کیتی ہوئی ہے اڄ 5 وڄے دے نا، دوبارہ چیک اپ کراوݨا ہے۔ تے ہݨ ویندے پئے ہیں، چیک اپ وی کروینے انشاءاللہ۔ تے ٻئی وی اگر کوئی روٹین ہوئی تے تہاݙے نال شیئر کریسوں۔ فی الحال اساں اتھوں نکلدے پئے ہیں ڈائریکٹ ملتان، ابو چوک توں سدھا اتھیں گھر پہنچݨ والے ہیں، اتھوں چاچو کوں نال چیسوں تے سدھے ملتان پہنچ ویسوں انشاءاللہ۔ جے تک ابو آندے نے او تک میں چاہ پی گھناں، کیونکہ جیڑھی وار میں چاہ نہ پیواں نا ول میݙے سر درد ہوندے بہت زیادہ۔ تے اکثر لوک آہدن کہ چاہ پیوݨ نال بندہ کالا تھیندے۔ میکوں ݙیکھ گھنو، میں چوکھا کالا تھیاں۔ جوں ہی اساں دریا تے پہنچے تے سامݨے جہاز اݙا ویندا وے، چیک کرو، ایشا وشے۔ The next day. الحمدللہ سئیں آ پہنچے ہیں اپݨی دکان دے اتے، تے اتھاں ہک ٻئی انوکھی چیز آئی پئی ہے۔ او ݙیکھݨ وچ تاں بالکل چھوٹی ہے، لیکن اوندی قیمت بہت زیادہ ہے۔ اوندی قیمت وی ݙسیسوں، او چیز کیا ہے، کیا کریندی، او وی تہاکوں ݙکھینے، مزہ آوݨ والا انشاءاللہ۔ کیا دیکھ رہے ہو؟ اے چھوٹی ڈیوائس پئی ہے، اے کس کیتے؟ موبائل تے بھائی کھولی بیٹھے، تہاکوں اے وی ݙسینے تے باقی سارے طریقہ کار تہاکوں ݙکھینے۔ تہاکوں ہک چیز ݙس ݙیواں، جیڑھی پر وݙی ڈیوائس پئی ہے نا، پیپر کٹر، اوندے نال دے ریلیٹڈ ہے، لیکن ایندا کم وی ہے۔ کیا کم ہے، او تہاکوں ݙکھینے۔ اینوں بھائی موبائل تے کھولی بیٹھا ہے، ایندا سارا کم تھیندا ہی موبائل تے۔ اے تصویر سلیکٹ، اے تھی ڳئی اوکے، اے ایتھے۔ ہاں۔ تھوڑا جیہا زوم آؤٹ کرنا، چھوٹا کر۔ اے ہک پیپر the order آیا پئے، او آرڈر پورا کرینے، اوندے بعد اپݨی کوئی تصویر پرنٹ کر کے ݙیندے ہیں۔ پیپر کٹر دے وچوں تصویر پرنٹ تھی کے آسی، بعد اتھوں کڈھ کے او موبائل، پرلے پیپر کٹر دے وچ رکھ کے سکرین مطابق، موبائل مطابق نہ کٹ کے نکل آسی۔ اچھا، اے جیڑھی مشین ہے نا، ہݨ دوبارہ اساں پیک کر ݙتی۔ ایندا کم ہی وے، اے والا گھن ڳئی اے تصویر اتھی۔ اے ݙیکھو، جیویں بھائی دی تصویر پرنٹ تھئی ہوئی ہے نا، اے اتھوں اے کر کے ݙیندے پیپر دے اتے تصویر کوں پرنٹ۔ پرنٹ بعد اساں رکھ ݙینے ایں جہاز اتے، اے موبائل دے مطابق نہ کٹنگ کر ݙیندے، پچھے موبائل دے پچھوں اے والی تصویر لڳ ویندی ہے۔ باقی جیڑھی ڈیٹیل ہے، ایندی قیمت او تہاکوں میں ڄل کے ݙسیساں گھر، کیونکہ اساں ہݨ اتھوں نکلدے پئے ہیں گھر۔ بھائی دی طبیعت تھوڑی جیڑھی نہیں، بہت زیادہ خراب ہے۔ گھر وینے بھائی، اتھاں ونڄ کے ریسٹ کریسی، دکان کریندے پئے ہیں بند 3 وڄے دے نال، نہ تاں 9 وڄے توں پہلے اساں کݙاہݨ دکان بند نہیں کیتی۔ ہݨ اتھوں انشاءاللہ نکلدے پئے ہیں گھر دو، اتھیں ونڄ کے میں وی چلو ریسٹ کریساں، بھائی وی ریسٹ کریسی۔ کیوں ڈیوائس دی مکمل پروسیس جیڑھا تصویر پرنٹ کرݨ والا، او سارا تہاکوں کہیں اڳلے ولاگ ݙسیسوں۔ فی الحال اتھوں نکلدے پئے ہیں گھر دو، کیونکہ کلوزنگ کرݨی اساں۔ سب کجھ دی کلوزنگ تھی ڳئی، بس نکلدے پیوں، مگا ݙیوݨے۔ الحمدللہ گھر پہنچ چکے ہیں۔ سامݨے موٹر سائیکل کھڑی ہے۔ تے اے جیڑھا میݙا ولاگ ہے نا، اے پورے 3 ݙینہاں تے پئے وے۔ پہلا ہک کلپ ہے او قل خوانی دا، اڳلی ݙیہاڑ میں وت تیار تھی کے ڳیاں ملتان۔ اتھاں میں پراپر ولاگنگ نہیں کیتی کیونکہ ساݙے نال فیملی ہئی، تاں ول میں ولاگنگ اتھاں نہیں کیتی۔ وت اڄ سویرے اٹھاں، دکان تے ڳیاں، اتھوں تے ݙو چار شارٹ کلپ کیتے، مطلب کہ رلا ملا کے نا 3 ݙینہاں دا ولاگ آندا پئے وے۔ آپ تساں سوچ گھنو میں کتنا مصروف ہوساں۔ ہݨ آیا کھڑاں اپݨے تالاب دے اتے، تے اتھاں ݙیکھو ساݙی نا ہݨ پاݨی دا تازہ تھئے نا، مچھلیاں ٻاہروں دھرک ݙیندیاں ودین۔ تے ہݨ ماشاءاللہ تھی وݙیاں وݙیاں گنوں جا تے ݙٹھے اتھاں نکلی ہے۔ بس اے ہن ترائے، ہک پنجرہ چینج کرݨ لڳے نا تے ہک اݙ ڳئے، ݙو بچ ڳئے۔ یار، اے کتا جیلے آندے نا، ساݙے موراں تے حملہ کریندا ہے۔ اپروں جیڑھے گھاہ کھڑے، اتھاں مور ودن تے اے پچھوں لڳے مور اݙ کے گھر آ ڳئے، ہݨ اتے چھتاں تے چڑھے ودن۔ اے کتا جتھاں وی موراں کوں ݙیہدے نا، اے ٹھک لڳدا ہے، لیکن مور وی الحمدللہ ساݙے سیاݨے ہن، اݙ کے نکل ویندن۔ سولر کر گھنوں بند، اے بند، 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 بند۔ کیونکہ ساݙی چلدی پئی ٹوکا مشین، او سامݨے ݙٹھا وے، ٹوکا مشین چلا ݙتی نے۔ کرنٹ پورا کوئی نہیں، ایں واسطے نا جلدی جلدی رک ویندی۔ سامݨے امجد ہوݨی ٹوکا کریندے پئے۔ چل ڳئے ہݨ ایکوں فل تھی ویندے، فل سپیڈ وچ آوݨ دے بعد وچ موٹر ٹرائے۔ 50 تے کرنٹ ایندا پورا آندا پئے، لیکن ول وی موٹر لوڈ نہیں پٹیندی پئی۔ ہݨ امجد ڳئے اتھاں پینلاں کوں نا اورلے پاسے پھیرݨ، اور تے پھیر کے بعد ہی ایکوں چلیسوں، اللہ کریسی ٹوکا کر ݙیسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چل ڳئے۔ ہݨ پٹیچن ݙے، پٹیچن ݙے کوئی زور۔ ہاں، ہݨ سپیڈ بݨی ہے، ݙیکھو، ہݨ چلدا پیا زبردست۔ زور۔ موٹر ٹور تھوڑی۔ اساں تاں پروں کیا لائی؟ مالٹے دا ٻوٹا پروں لا ݙتس تے ہݨ پاݨی بھر کے جوان سٹیندا پئے۔ نہیں تھیندا سلپ۔ قابو تھیویں، قابو، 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 قابو۔ اے قابو تھی۔ کیا تھئے؟ اے گندے پاݨی دے وچ ونڄ پئے۔ اسد، گندے پاݨی دے وچ، اے کیا تھئے؟ کوئی نہیں، بڑے بڑے شہروں میں چھوٹی چھوٹی باتیں ہوتی رہتی ہیں۔ ہائے ہائے، جوان پھس ڳئے۔ علی، ہݨ توں ڈبہ چا، وچ وڑ۔ الحمدللہ، ہݨ ٹائم تھیندا پئے وے 7:30 دا۔ تے اڄ دی بھنی ترٹی ولاگ دی معذرت، کیونکہ میں ترے ݙینہاں دا نا کٹھے جوڑ کے ولاگ بݨائے۔ مصروفیت اتنی ہئی کہ میکوں ٹائم نہیں لڳدا پیا ولاگ بݨاوݨ دا۔ شارٹ شارٹ کلپ بݨائے می، اے ذرا قبول کریسو۔ نیکسٹ ٹائم کول انشاءاللہ پراپر VIP vlog آسی۔ تے میں تہاکوں جیویں کہ قیمت دا ݙسائی، او چھوٹا جیہڑا نا تصویر پرنٹر جیہڑا ہے نا، اوندی قیمت تساں میکوں کمنٹ کر ݙیو، گیس کرو کہ اوندی قیمت کیا ہے۔ نیکسٹ ٹائم اڳلے ولاگ دے وچ نا، اڳلے آوݨ والے ولاگاں دے وچ ونڄ کے اپݨی پراپر تصویر دی کٹنگ وی کرویسوں، پرنٹنگ وی کرویسوں، او وی تہاݙے نال شیئر کریسوں انشاءاللہ، تے اوندی اصل قیمت وی تہاݙے نال شیئر کریسوں۔ تے ایں ولاگ دے اتھیں کریسوں اینڈ، تے وت ملسوں انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ امید ہے اڄ دا ولاگ تہاکوں چنڳا لڳا ہوسی۔ اگر اڄ دا ولاگ تہاکوں چنڳا لڳے تاں چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ تب تک کے لیے اللہ حافظ۔